محترم بھائی محسن علی صاحب جناب دی فرمائش۔ میرا سر تے ہوندی اے دھپ غربت دی، تیرا ہوندا اے بخت دی چھاں تے سر۔ میرے سر تے پتھر زمانے دے، تیرا صدق رقیب دے ہاں تے سر۔ اور میرا سر تیرے سر دی ہاں دا طالب، میرا سر تیرے سر دی ہاں دا طالب، تیرا اج وی ہے ناں ناں تے سر۔ اتھوں وسن تے اجڑن دس ویندا اے، میرے سر تے بانہہ، تیرا بانہہ تے سر۔ محترم بھائی عمران بھٹی صاحب MUS جناب دی فرمائش۔ او پریت دی ریت تے سر تائیں دیندا اے، در اصل جیہڑا لجپال ہوندا اے۔ چپ کر جاوے تاں وکھری گل اے، نہیں تاں عاشق وی کوئی بال ہوندا اے۔ میرے دل دی تار تے فون ہو ویندن، تہاڈا جدن وی غلط خیال ہوندا اے۔ مینوں الف توں یے تائیں آن دسیندا اے، کیوں جو روح یاسین دا نال ہوندا اے۔ میں جو تھکا ہویا بار دا پنچھی ہم، سٹ جال پھہاونا نائیا۔ دے لالچ پکدیاں فصلاں دا، سد کول بہاونا نائیا۔ میں وطن جناب دا چائی نہ ونجنا، میں وطن جناب دا چائی نہ ونجنا، ابرار چھڑاونا نائیا۔ چلو چوگاں چگن نصیب وچ کئی نن، وٹا مار اڈاونا نائیا۔